اياز چيو ته اڄ سرد هوا آهي، ٿي باهه ٻري ڀرسان ۽ پيار جدا آهي. اياز جي انهن سهڻين سٽن سان مان هڪ ٻئي سنڌي ٻولي جي خوبصورت شاعر محترم ساحر راهو کي گذارش ڪندس جيڪڏهن هو پنڊال ۾ اچي ويو آهي ته اچي ۽ پنهنجي شاعري اوهان کي ٻڌائي. ٽي دفعا مون کي لڳي ٿو ساحر شايد موجود ڪونهي ڪو. ساحر شايد موجود ناهي ۽ ساحر کان پهرين اسان سنڌ جي خوبصورت شاعره حسينا ساند کي چونداسين ته اچي ۽ هن محفل کي گرمائي. حسين تمام خوبصورت حسينا ساند اسان جي شاعره آهي. خاص طور تي سندس غزل انتهائي شاندار آهن. رنگ رتول لمحن ۽ مرڪن جون ڳالهيون وسري ويون. رنگ رتول لمحن ۽ مرڪن جون ڳالهيون وسري ويون. خط، ڊائريون ۽ ورقن جون ڳالهيون وسري ويون. رنگ رتول لمحن ۽ مرڪن جون ڳالهيون وسري ويون. خط، ڊائريون ۽ وڃايل ورقن جون ڳالهيون وسري ويون. هئا جي لٿا ڪنهن انڊلٺي رنگ. هئا جي لٿا ڪڏهن انڊلٺي رک اسان جي نيڻن ۾. تن سترنگي ۽ سرمائي خوابن جون ڳالهيون وسري ويون. جٿي ڦٽنديون هون گلن جون ڪٽاريون. جٿي ڦٽنديون هون گلن جون ڪٽاريون اتي ڪنڊن جا نسل نروار ٿيا. جتي ڦٽنديون هون گلن جون ڪٽاريون اتي ڪنڊن جا نسل نروار ٿيا. انڌن گونگن ٻوڙن کان دولهه دودن ۽ دلارن جون ڳالهيون وسري ويون. وٺي آيا وٺي آيا آڌيء جو هو پاڻ تن کي. وڌي وٺي آيا سڏي آڌيء جو هو پاڻ تن کي. ڌرتيء جي غدارن کان يارن جون ڳالهيون وسري ويون. اندر جي آنڌ مانڌ ۾، اندر جي آنڌ مانڌ ۾ ۽ ڪنهن انوکي شام ۾. اندر جي آنڌ مانڌ ۾ ۽ ڪنهن انوکي شام ۾. پراڻن ڦٽن ۽ پدمي پيرن جون ڳالهيون وسري ويون. وقت پاڻهي رقم ڪندو تاريخ اسان جي. وقت پاڻهي رقم ڪندو تاريخ اسان جي. راهه ۾ جي ڇڏي ويا تن رهبرن جون ڳالهيون وسري ويون. ناپي گهرائي سمنڊ جي. ناپي گهرائي سمنڊ جي جن ارپيو پاڻ لهرن کي. تن محبتي ماڻهن کان ڪنارن جون ڳالهيون وسري ويون. حسن وقت جو محتاج آ، عشق کي مات ناهي. حسن وقت جو محتاج آ، عشق کي مات ناهي. جنون رهيو سلامت، حسينن جون ڳالهيون وسري ويون. تات جي تپش ۾ جو تڙپي اٿي تانگهه هئي. تات جي تپش ۾ جو تڙپي اٿي تانگهه هي. ڪيتريون هيون ڪاريون ۽ ڪيتريون ڳاڙهيون وسري ويون. ڪاش محلن وارا، ڪاش محلن وارا موٽي وڃن تن ماڳن تي. ڪاش محلن وارا موٽي وڃن تن ماڳن تي. جن کان ڪکائون جهوپڙيون ۽ پنهنجون ۽ پنهنجي امڙين جون ڳالهيون وسري ويون. ڪاش محلن وارا موٽي وڃن تن ماڳن تي، جن کان ڪکائون جهوپڙيون ۽ امڙين جون ڳالهيون وسري ويون. هڪ قرب ٻيو قرب، هڪ قرب ٻيو قرب، ٻنهي ۾ ڪيڏي هڪ جهڙائي. ٻئي ملي هڪ ٿي ويا، رقيبن جون ڳالهيون وسري ويون.